Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum. Stali mashay pa khair radhi. Grano ke darmano pa dunya ki khubuna de khalkawini. Wai che zaba kamyabe tarasam. Ta khalak da siwi che dahi kamyabe da para. Awi sa mehnat ni kawi, awi struggle ni kawi. Awi aga katan lara, aga mushkil lara. Pandi tag nishi kawi. Nuda dahi khalku khubuna sirip khubuna padishi. اگر اشتیا نشی او زنی خلق خوب اوی نی سوچ او کی زن تا فلین جول کی پیا پا حقا فلین مانده حقا پا یا فرق طریقی سرا پل سترگل محنت مستقل مزاجی دشپی و دورزی محنت اگر چی او کی نو حقا خواستیز ایچیف کی چم تا چین یو انسان غوالی چی زدا جول شم زدا او کم زدا ایچیف کم نزمون دا سوسائیٹی تیر 80% بلکہ 90% خلقہ خاگا ڈی موٹویٹ گئی خاگا تا دا ناکامے خبر گئی چی مالا دا کار کو پلان کو نہ رکھڑی دا کار کو پلان کی نہ رکھڑی نکڑے سا ہوگی نچا تا چی دا خبر گئی نو خاگا ہوئی چی بس آو واقعی سا خدا نشم کولے حالانکہ دا سندا چی تا تا سو خبر اکی چی تا خدا نشم کولے تا خاگا اگنور کا خاگا اگنور کا مائن کرسا تھا لئے اورج چی کلی زدہ اکم زبدا بیا تا تا خیم I will show you that I will done it The dream, hard work Go up the sky جون محنت نم دی جون دا ترقی نم دی جون دا مشکلات نم دی جون دا حالات نم دی جون دا ترقی نم دی جون لکہ دا شاہین گلتا پا پردا تیرول غاری محدود سوچنا نا لکہ دا شاہین گلتا چکلا تیز وریز راشی چکل توفان راشی شاہین پل وزر کلو کی او پا ہوا کے پاگا توفان کی گرزی نور مرغے پتا گا تین کی چالے تنے نوزی وی باران دے توفان دے او غور اللہ و یخنی دے و گرمی دا شاہین اللہ مائی بال چکم افران دیا دے تو شاہی ہے پر واضح ہے کام تیرا تیرے سامنے آسمان اور بھی ہے نتاگا انسان دا سی لائف جوڑ گا چکلے بتا بانے مشکلاتی تا یرے گی نو تا موٹیویٹی دے تاکہ کانفرنس ہوئی تا ہارڈ ورکے تا محنتی تینکیو سو مچ کائنلی زمین دا یوٹیوب چینل ابوبکر صدیق خان سبسکرائب کرے تا مزید موٹیویشن ویڈیو گانو دفارا دلوی اللہ فاہمان